الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى۔ قابل احترام، نماز دے متعلق ہک مختصر واقعہ۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے کہ نماز میݙے اکھیں دی ٹھنڈک ہے۔ نماز مومن دا معراج ہے۔ حقیقتاً نماز ٻہوں وݙی دولت ہے، لیکن اساں مسلمان نماز کنے اڄ ٻہوں دور ہیں۔ نماز دنیا دے اتے وی مصیبتیں کنے اے بچیندی ہے، آخرت دے اندر اے بخشش دا ذریعہ وی ہے، رزق دے اندر وی برکت ہے، انسان کوں وی سکون حاصل رہ ویندے۔ فرمیندن کہ کوفہ دے اندر ہک قلی ہا، لوگیں کوں اوں قلی دے اتے ٻہوں وݙا اعتماد ہا۔ تاجر لوگیں دے او پیسہ وغیرہ، انہیں دا سامان چا آندا ہا، چا ویندا ہا۔ او ہک دفعہ سفر تے ویندا پیا ہا، رستے دے اتے ہک اوکوں بندہ مل ڳئے۔ اوں آکھیا، میں پیدل ہاں، میکوں اپݨے خچر دے اتے، اپݨی سواری دے اتے سوار کر، تیکوں میں کرایہ 1 دینار ݙے ݙیساں۔ اوں اوکوں سوار چا کیتے، سفر کیتے نے، سفر کیتے نے۔ ہک منزل تے پہنچن، اتھاں ݙو رستے آ ڳئے۔ ہک رستہ تاں او قلی ݙٹھی کھڑا، او یکا آندا ویندا ہا، لیکن ݙوجھا رستہ او نہ ݙٹھی پیا ہا۔ اوں سوار آکھیے کہ ݙوجھا رستہ ڄلدوں، اے رستہ میں نے ݙٹھا ہویا ہے، سرسبز رستہ ہے، سواری دی وی سہولت ہے، نزدیک دا وی ہے۔ قلی آکھے، ٹھیک ہے۔ اوں رستے دے اتے او سفر اپݨا شروع کر ݙتے نے۔ کجھ سفر کیتے نے، او رستہ اڳوں ختم تھی ڳئے، وحشت ناک ہک جنگل آ ڳئے۔ اتھاں اوں قلی ݙٹھے کہ ہر پاسوں مردے ہن۔ اوں سوار آکھے، اوں اپݨے خنجر کڈھیے۔ اوں آکھیا، میں تیکوں قتل کرینداں۔ اوں قلی آکھیا، تیݙا مقصد سواری گھنݨ ہے، تیݙا مقصد پیسہ گھنݨ ہے، سامان گھنݨ ہے، توں میکوں قتل نہ کر، توں میں کنے سامان، توں سواری گھن گھن۔ اوں آکھیا، نہ، پہلے میں تیکوں قتل کریساں، بعد میں تیݙی سواری تے سامان گھنساں۔ اوں قلی آکھیا، اچھا، ہک میݙی ڳالھ من کہ میکوں پہلے ݙو رکعت نماز پڑھݨ ݙے۔ اوں آکھیا، ٹھیک ہے، توں پڑھ۔ کھل پئے، مسکرا پئے۔ اوں آکھیا، اے جتنا مردے ستے پئے، اوں آکھیا، سارے نے ایہا خواہش کیتی ہے کہ ساکوں نماز پڑھݨ ݙے۔ انہیں دی نماز انہیں دی مدد نہیں کر سڳی، انہیں کوں نہیں بچا سڳی، توں وی پڑھ۔ اچھا، اوں قلی نے نماز دی نیت کیتی ہے، اللہ اکبر، ثنا شروع کر ݙتی ہے، سورہ فاتحہ پڑھی ہے، ظالم سر دے اتے کھڑے، ظالم دے ݙر کنے اوں قلی کوں سورت وی کوئی یاد نہیں ہئی۔ اچانک انہیں زبان دے اتے اللہ نے اے آیات جاری کر ݙتی ہے، امن یجیب المضطر اذا دعاہ۔ او روندا ہی پئے نماز دے اندر تے اے آیات کوں بار بار پڑھدا پئے۔ سامݨے ہک سوار اتریے، انہیں سر دے اتے چمکدی ہوئی ٹوپی، اوں آ تے اوں ظالم دے اتے حملہ کیتے، اوکوں مار ݙتس۔ جتھاں اوکوں ماریس، اوں جا کنے وی بھا دے شعلے نکھتن۔ قلی نماز دی حالت دے اندر ہے، اوندی نگاہ اچانک پئی ہے، اوں فوراً سجدہ کیتے۔ اللہ پاک دا شکر ادا کیتے۔ ول اوں سوار کنے ڳئے، اوں کنے پچھیا کہ توں کون ہیں، توں کتھوں ہیں، تیکوں کئیں بھیڄے؟ اتنا جلدی تیں میری مدد کیتی ہے۔ تاں اوں سوار آکھے کہ میں امن یجیب المضطر اذا دعاہ، میں ایں آیات دا غلام ہاں، میں ایں آیات دا غلام ہاں۔ اللہ دے طرفوں میکوں آرڈر ہے کہ میں تیری مدد واسطے آیا، میں اوں ظالم کوں قتل کیتے۔ در حقیقت اے نماز اتنا وݙی دولت ہے۔ اگر انسان اللہ دی رضا واسطے ایکوں پڑھے، اللہ رب العزت اوندی مدد ضرور فرمیندے۔